ٿر ڌرتي جي ڀلوڙ شاعر، عجيب ۽ اديب ليکڪ امر راء سنگهه راجپوت جي لکڻي. هڪڙي دل جلي عاشق جو سندس محبوبا ڏي لکيل خط، اي منهنجي جاني من! منهنجي جانان اڄ سانوڻي جو مينهن تنهنجي نينهن وانگي وٺو آهي. مون توکي ڏاڍو ياد ڪيو آهي، وڏ ڦڙي جي وڄت ۾ تنهنجي ڇير جا اهي ڇمڪا سمايل هئا، جيڪا تڏهن وڄندي هئي، جڏهن تون مينهوڳيء ۾ مون سان گڏ ڀڄندي ٽهاڙ هرڻيء وانگي هلندي هئينء. تنهنجي ولا ۾ وماسجڻ کان پوء اکيون اڄ اڻڇر نير ۾ وهنتيون آهن. ٻاهر ترايون تار آهن، منهنجي اندر جي سانگا تنهنجي محبت جي ميگهه ملاريء کان سوا سڪي ٺوٺ ٿي ويئي آهي. منهنجي هردي جو هرڻ تنهنجي پيار پلر لاء سڪي سڪي اڃ مري ويندو، تون الائي ڪڏهن ايندينء؟ هي دل خراش خط لکندي دل دول وانگي وڄي رهي آهي. اکين مان لڙڪ اوهيرا ڪري وسي رهيا آهن. آئون تنهنجي يادن جي بدران بن ۾ ڪنهن ويراڳي وجود وانگي ڀٽڪي رهيو آهيان. منهنجي روح جي مرلي توکي پڪاري رهي آهي، منهنجي مرگهه لوچني راڌا مان توکي ڪيئن وساريان؟ ڇا مان تنهنجي اکين، ڇا مان تنهنجي انهن اکين کي وساري ڇڏيان جن ۾ تو مون سان وصال جا خواب ڏٺا هئا؟ جن اکين جي هندوري ۾ منهنجي تصوير لڙندي هئي تڏهن جڏهن تون يڪٽڪ مون کي ڪلاڪن جا ڪلاڪ گهوري ڏسندي هئين؟ ڇا مان تنهنجي ٻاجهه ڀري ٻوليء جي ڪويل جهڙي مٺاس وساري ڇڏيان؟ اها ٻولي جنهن کي ٻڌي منهنجي ڪنن ۾ مصريء جو درياهه اوتجي ويندو هو. منهنجي جانان مان ساهه کڻڻ ته وساري سگهان ٿو پر توسان ميلاپ جو هڪڙو پل به نٿو وساري سگهان. تنهنجي ڏنل چميء جو چس ۽ تنهنجي چاشني جا چاشنيدار سنهڙن چپن جو رس مان زندگي ڀر وساري نه سگهندس. تنهنجي لام الف لا جهڙي چيلهه جي چال ۽ تنهنجا هرڻيء جهڙا ڇال مون کان ڪڏهن به نه وسرندا. ٻڌاء ڀلا راڻي مان تنهنجي ٽهڪن جي موسيقي ڪيئن وساريان، ڪيئن وساريان تنهنجو اهو ڀيڪوڙيل ڀاڪر جنهن ۾ زندگي جيئري جنت جهڙي مزيدار لڳندي هئي. منهنجي جان مون منهنجي جان مون کي ڪهڙي ڪل ته تون پڻ پرائي ٿي ويندينء. خبر اٿئي جڏهن پنهنجا پرايا ٿيندا آهن تڏهن زندگي زندگي ناهي رهندي. جڏهن محبوبا پراين هٿن ۾ پڄندي آهي تڏهن دل هٿن مان نڪري ويندي آهي. محبتن جو وڇوڙو ساهه نپوڙي ڇڏيندو آهي. مون کي ڪڏهن سپني ۾ به اهو نه سوچيو هو. مون ڪڏهن سپني ۾ به اهو نه سوچيو هو ته تون اهو ڳوٺ ڇڏي ويندينء، جنهن ڳوٺ جي ڳاٽ تي بيٺل ڄار جي ٿڙ تي پنهنجا نالا اڃا لکيا پيا آهن. مان ڪيئن وساريان تنهنجو سنگ مرمري بدن جيڪو منهنجي تن جي طوطي لاء باغ عدن هو. تنهنجي سرهائي دار ڳچيء جي ڪهڙي ڳالهه ڪجي. تنهنجي پڪل انبن جهڙو جسم جنهن کي ڇهڻ سان ماڻهو مصريء جي درياء مان وهنجيو وڃي. وري تنهنجو تکو ۽ ڊگهو نڪ جنهن ۾ پيل ڪوڪو ائين سونهي جهڙو ستارن ڀري امبر ۾ چنڊ پيو چمڪي. تنهنجا موتي مرجان ڏند ڏسي ماڻهو کان باسپتي چانور به وسريو وڃن. تنهنجا ٻيج جي چنڊ جهڙا چپ جن جا ڪپ چمندي ماڻهو اسڪاچ جي مڌ جهڙا سرور ماڻي سگهي ۽ تنهنجا جھڙڦڙ جھڙڦڙ آلا وار مان ٻيهر ڏسي نه سگهندس. ڇا مان توسان وري ملي نه سگهندس؟ الا پڄاڻا پرين ڏجي باهه ڀنڀور کي. تو بنا سمورو ڳوٺ مون لئه شمشان گهاٽ بڻجي ويندو. تنهنجي نظرن جو ناشتو نه مليو ته منهنجو روح بک مري ويندو. تنهنجي ٻولي ٻڌڻ لاء نه ملي ته منهنجي ڪنن جا پردا ڦاٽي پوندا. توسان ٻيهر ميلاپ نه ٿيو ته منهنجو جسم گلابن سان وهنجڻ واري نعمت کان هميشه لاء محروم ٿي ويندو. تنهنجي گهنگهور گهٽان تنهنجي گهنگهور گهٽا جهڙن ڪارن ۽ ڇاتلن وارن جي ڇانو نصيب نه ٿي ته آئون وڇوڙي جي اس ۾ تڙپي مري ويندس. اي منهنجي خوابن جي مينيڪا پرائي ڀلين ٿئين ها پر ڪجهه ته منهنجي به رهين ها. هٿن تي ميديون ڀلين هڻين ها پر دل تي تالا نه هڻين ها. مانگ ۾ ٻئي جي نالي جو سندور ڀلين هڻين ها پر دل مان منهنجو به نالو نه ڪڍين ها. سيج جا سک ڀلين ٻين کي ڏينهين ها پر. منهنجي مومل ڪڏهن وقت وٿي ڏي ڪو موقعو ملي ها ته هڪڙي چمي منهنجو به حق ٿئي ها. ڇاڪاڻ ته مون توسان پيار ڪيو آهي، اهڙو پيار جهڙو هڪ سارس پکي پنهنجي ساٿيء سان ڪندو آهي، جهڙو پوپٽ گل سان ۽ ٻار رانديڪي سان ڪندو آهي. اي منهنجي حياتيء جا چنڊ! مون کي وڇوڙي جي اونداهيء ۾ اڇلائي ته وئين پر وري سار به ڪونه لڌئي. مان توکي پل به وساري نٿو سگهان. اي منهنجي بديع الجمال ڪيڏي نه دلدوز ڪهاڻي آهي. اي منهنجي بديع الجمال ڪيڏي نه دلدوز ڪهاڻي هئي، ڪيڏي نه ڏک جهڙي ڳالهه هئي، جو مان تنهنجي رخصتي مهل توکي جيء ڀري ڏسي به نٿي سگهيس، هڪ الوداعي چمي به نٿي ڏيئي سگهيس ۽ هي نام نهاد سماجي پابنديون ٻن ورهن جي وڇوڙي جو درد. هي نام نهاد سماجي پابنديون ٻن روحن جي وڇوڙي جو درد ڇا سمجهن؟ ڪيڏي نه بدنصيبي هئي جو آئون توکي ڪنوار جي جوڙي ۾ ڏسي نه سگهيس. توکي رخصتي مهل ڏورو ڳايو ويو هو. ان ڏوري جو ڏنج جيڪي منهنجي من ۾ وڍ وڌا هئا، انهن کي ڪو به ڏڍ ڏيئي نه سگهيو هو. آئون توسان آخري ڀيرو ملڻ لاء ايترو تڙپيو، تڙپندو رهيس، روئيندو رهيس، ڦٿڪندو رهيس، پر تون مون کان ڪوهين ڏور وڃي چڪي هئين، اتي جتي منهنجو پاڇو به نه پوندو هو، پر پوء به مون توکي پاڻ کان پري نه سمجهندي پل به وساريو ناهي. منهنجي آڱرين جي مسافرن کي تنهنجي وچينء سينڌ جون واٽون اڃا ياد آهن ۽ تون چوين ٿي ته مون توکي وساريو آهي. منهنجي سيني تي سر رکي تو جيڪي سگريٽ پيتا هئا، انهن جي ڦلن جي رک اڃا منهنجي اکين جي ايش ٽري مان اڏامي ئي ناهي ۽ تون چوين ٿي ته مون توکي وساريو آهي. تنهنجي ڌيمين ڌيمين وکين ۾ وڏ ڦڙي جيان وڄندڙ پايل جي آهٽ منهنجي ڪنن ۾ ڪنجهي جي تاثريء ۽ اسر جي بانسريء وانگي اڄ پڻ واڄٽ ڪري وڄي پئي ۽ تون چوين ٿي مون توکي وساري ڇڏيو آهي. منهنجي ڳلن جي گسن تي تنهنجي ڏندن جا پيرا اڃا ڦٽا ئي ناهن ۽ تون چوين ٿي مون توکي وساري ڇڏيو آهي. چري وساربا اهي آهن جن کي ياد ڪيو ويندو آهي. تون ته ياد ٿي وئي آهين ۽ ياد ٿي وڃڻ وارا موئي پڄاڻا به ناهن وسرندا. فقط تنهنجو مچلو.